بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كذلك حقت كلمات ربك على الذين فسقوا أنهم لا يؤمنون قل هل من شركائكم من پہ نا ناک میں آواز لے کے جائیں گے. قل هل من قل هل من شركائكم من يبدأ الخلق ثم يعيده. خاک صحیح کریں. من یبدأ الخلق ایک یہ ہو گیا لفظ. دوسرا ثم سین سے کوئی سا پڑے گا ثم. ٹھیک ہے پھر پڑھے شرکائکم پڑھے شركائكم من يبدأ الخلق ثم يعيده. اب وقف کریں گے تو ہاں کو یعیدہ يعيده کیا لفظ ہے يعيده. اس طرح قل الله يبدأ الخلق ثم يعيده فأنا تؤفكون. قل هل من شركائكم من يهدي إلى الحق. اگر یہ دی کو لمبا کرتے کتنا پیارا لگتا. من يهدي إلى الحق. إلى الحق قاف کو سختی سے پڑھیں گے کاف کو بشد ہے. إلى الحق قل الله يهدي للحق أفمن يهدي إلى الحق أحق أن يتبع أمن لا يهدي إلا أن يهدى فما لكم كيف تحكمون. كيف تحكمون. ما شاء الله.